قدم ہو ونڄے۔ اور نظر انداز کر کے کوتاہیاں میری، توں رحمت دا دریا کوئی جھڳ پیدا کر، اونوں روکݨ دا مولا سبب پیدا کر۔ صدقہ تینوں تیری اپݨی معراج دا، تیرے محبوب دا در سلامت ہووے۔ او ونڄݨ دی تکرار نوں بھل ونڄے، اونوں اس فیصلے تے ندامت ہووے۔ ایہ ہک رات ہووے 18 ورھے، اڄ پیدا کوں اے جئی کرامت ہووے۔ یا مڑ راز دی زندگی مختصر کر، یا رخصت توں پہلے قیامت ہووے۔ وقت گزرے وی سہی، نالے تھم وی ونڄے، کہیں ایجھی صورت عجب پیدا کر، اونوں روکݨ دا مولا سبب پیدا کر۔ اور شاہ صاحب اس نوں آکھیا کہ توں ونڄ، سنگ نہ کھڑنی تاں ولݨ دی کریں۔ توں ونڄ، سنگ نہ کھڑنی تاں ولݨ دی کریں۔ او ناقدرے لڑنی تاں ولݨ دی کریں۔ پھلاں دا عادی ہے گلدستہ دامن، کتھائیں کنڈے اڑنی تاں ولݨ دی کریں۔ برطانیہ دل دا کوہ نور ہیرا، او تاج اچ نہ جڑنی تاں ولݨ دی کریں۔ اول تاں کریں بھلاوݨ دی کوشش، اوتراں وت وی چڑھنی تاں ولݨ دی کریں۔ ہو سڳدا ہے میرے جاڳراتے جڳئے نی، اے اکھیاں جو سڑنی تاں ولݨ دی کریں۔ مقدر دی شاخاں تے تک راز رکھیں، جݙݨ پتے جھڑنی تاں ولݨ دی کریں۔ اس توں بعد نا، اسی نہیں منیا، خدا ہی پوری نہیں کیتی، دوسرے نہیں منیا، دل نوں آہدا کہ ہتھ چا گھن اس دیاں پیراں توں، نہ وقت ونڄا اونوں ونڄݨ ݙے۔ ہتھ چا گھن اس دیاں پیراں توں، نہ وقت ونڄا اونوں ونڄݨ ݙے۔ شوقین ہے نویاں سنگتاں دا، گھنے شوق لہا اونوں ونڄݨ ݙے۔ جیویں اس دا ہے ایویں ساݙا وی، نگہبان خدا اونوں ونڄݨ ݙے۔ رتاں ولن تاں سڄݨ وی ول آندن، رت راز ولا اونوں ونڄݨ ݙے۔ اور آخری شعر۔ جناب ڈیرہ اسماعیل خان ساݙے دوستاں دی فرمائش، جناب شیر زمان بلوچ صاحب دی فرمائش۔ بندے بخت اچ مذہب وٹیندن چا، تیں پیار وٹائے تیݙا حق بݨدا ہے۔ بندے بخت اچ مذہب وٹیندن چا، تیں پیار وٹائے تیݙا حق بݨدا ہے۔ جے ٹور دے سر تے ٹور وٹی کردار وٹائے تیݙا حق بݨدا ہے۔ نویں راز معیار دی فہرست اچ حقدار وٹائے تیݙا حق بݨدا ہے۔ اے سال جو موسم چار وٹائے، تیں یار وٹائے تیݙا حق بݨدا ہے۔ دوستو، آخری نظم میں پڑھدا پیاں، معاشرتی مسائل، حالات حاضرہ دے اُتے۔ حضور دا فرمان ہے کہ کوئی مسلمان ہک کھڑ توں ݙو ویر ݙنگ نہیں جھلیندا۔ اساں ہک ہک کھڑ توں پتہ نہیں کتنے کتنے ݙنگ جھلن۔ شاعری صرف شغل نہیں ہے، پیغام بھی ہے، میسج بھی ہے، اویئرنیس ہے، آگاہی ہے۔ 11 مئی 2013، اساں وت ݙنگ جھلیا، جنہاں کول 30 سال توں ݙنگ جھلیندے پئے ہاسے۔ کی ہویا؟ ہک بندہ ویندا پیا ہئی، یکدم آواز آئی کہ رک جا۔ بندہ رک ڳیا، اڳوں اے سی ٹائم دے کول شاں کر کے لڳ ڳیا۔ بندہ کجھ ݙینہہ توں بعد وت ویندا پیا ہئی، اتوں آواز آئی رک جا۔ بندہ رکیا تاں اڳوں ٹوہا ہئی۔ بندے خلا چ آواز ݙتی ہے، کون ہے؟ جن ہے، بھوت ہے، فرشتہ، مینوں کیوں بچاوݨا چاہنا؟ خلا چوں آواز آئی کہ میں تیݙا ہمزاد ہاں، تیݙا خیر خواہ ہاں۔ اس آکھیا، میݙا ایݙا خیر خواہ ہوویں ہا تاں اس ویلے کتھے ہا جیڑھے میں شیر تے مورا کھلا مریندا۔ ݙرݨا نہیں یار۔ 11 مئی نوں شیر تے مورا ماریاں، ݙر کے نہیں سݨنا۔ اگر میں 100% سچ نہ آکھاں تاں وت ڳالھ ہے۔ 11 مئی دا خمار لتھا ہئی تاں ݙے کے شیراں نوں داد جاڳے۔ 11 مئی دا خمار لتھا ہئی تاں ݙے کے شیراں نوں داد جاڳے۔ اڄݨ تاں مورا وی سکیاں کائی نہیں، توں غلطی کر کر کے یاد جاڳے۔ جمہوریت دا نشہ نوں لتھا تاں کر کے پوری میعاد جاڳے۔ ووٹ ݙتے تاں ݙے کے سئے ونڄ توں 5 سالاں توں بعد جاڳے۔ اے باغیاں دے مشاعریاں تے جو کن دھریسیں تاں ماریا ویسیں۔ اتھے سکندر بݨݨ دی کوشش اگر کریسیں تاں ماریا ویسیں۔ غلام ملک ہے، شعر سݨنا۔ غلام ملک ہے مگر آزادی دا قرض اتارے شریف شہری۔ غلام ملک ہے مگر آزادی دا قرض اتارے شریف شہری۔ دو شریفاں دا دور پورا کیویں گزارے شریف شہری۔ دو شریفاں دا دور پورا کیویں گزارے شریف شہری۔ بسم اللہ جیو، تہاݙی عظمت نوں سلام۔ غلام ملک ہے مگر آزادی دا قرض اتارے شریف شہری۔ دو شریفاں دا دور پورا کیویں گزارے شریف شہری۔ جتھے وی مارے، جنہاں وی مارے، ہمیشہ مارے شریف شہری۔ قانون دا زور اساں تے چلدا، اساں بیچارے شریف شہری۔ غریب بجلی دا بل نہ تارے تے دستی میٹر کٹیج ویندا ہے۔ 80، 80 ارب جو کھاندے انہاں دا کھورا ہی کھڑیج ویندا ہے۔ غریب بجلی دا بل نہ تارے، غریب بجلی دا بل نہ تارے تے دستی میٹر کٹیج ویندا ہے۔ 80، 80 ارب جو کھاندے انہاں دا کھورا ہی کھڑیج ویندا ہے۔ ونڈ کے واری تے کھاوݨ آلا عجیب قانون ہے، کون پچھسی؟ ونڈ کے واری تے کھاوݨ آلا۔ عجیب قانون اے کوݨ پچھسی، اے میڈیا وی چمک وکھیندا، پر جو کجھ اندرون اے کوݨ پچھسی۔ مہنگائی دے جھٹکے ہن، حواس گم ہن، عوام مجنون اے کوݨ پچھسی۔ فوجی شاکر ہے، جج مشکور ہے، صدر ممنون ہے کوݨ پچھسی۔ فوجی شاکر ہے، جج مشکور ہے، صدر ممنون ہے کوݨ پچھسی۔ سویر تھیوے نظام بدلے، کرامت اے جئی عجب کریں ہا، کسے حوالے تے ترس کھا کے الٰہی خود کوئی سبب کرے ہا۔ اور خدا وی آہدا، آپ ہل جل ارادہ کر تاں مدد کریساں۔ خدا وی آہدا، آپ ہل جل ارادہ کر تاں مدد کریساں۔ دعائیں تے زور اے، عمل دی کوشش زیادہ کر تاں مدد کریساں۔ بغاوت اتے ضمیر اپݨا آمادہ کر تاں مدد کریساں۔ ڈی چوک اچ نہ ڈیل کرݨ دا وعدہ کر تاں مدد کریساں۔ ڈی چوک اچ نہ ڈیل کرݨ دا وعدہ کر تاں مدد کریساں۔ اور آخری شعر دے وچ نا، آخری پیغام یاد رکھݨا اڳلے الیکشن تک کہ بغیر کوشش دے منگݨ آلے دی، بغیر کوشش دے منگݨ آلے دی جاݨ ٻجھ کے کݙاہیں نہیں سݨدا۔ او آپ غیرت دا بادشاہ ہے، بے غیرتاں دی دعائیں نہیں سݨدا۔ او آپ غیرت دا بادشاہ ہے، بے غیرتاں دی دعائیں نہیں سݨدا۔ بغیر ساقی دے پر میخانہ، جو ہووے تاں کے، نہ ہووے تاں کے، بنا تہاݙے سڄݨ زمانہ، جو ہووے تاں کے، نہ ہووے تاں کے۔ دل دی دنیا اچ اڄاڑ رت اے، تے اکھ دی دھرتی دے بادشاہ ہن۔ شہر دا موسم اگر سہانا، جو ہووے تاں کے، نہ ہووے تاں کے۔ اور شعر سݨنا جڑے نشے والیو، کہ کوݨ پنݨا تے کوݨ شاہ ہے، مزاج ہر کہیں دا ݙس چھوڑیندا۔ کوݨ پنݨا تے کوݨ شاہ ہے، مزاج ہر کہیں دا ݙس چھوڑیندا۔ تاج سر تے سکندرانا، جو ہووے تاں کے، نہ ہووے تاں کے۔ تساں ہووے لٹ ٹپاوݨ آلے، اساں عمراں دے سودے باز ہاں۔ تساں ہووے لٹ ٹپاوݨ آلے، اساں عمراں دے سودے باز ہاں۔ اے چار ݙینہہ دا فقط یارانہ، جو ہووے تاں کے، نہ ہووے تاں کے۔ تہاݙا شہر ہے وسیم گلشن، تہاݙا شہر ہے، تہاݙے لوک ہن، تہاݙا حق ہے، تساں پئے وسو۔ اے راز ناں دا اگر دیوانہ، جو ہووے تاں کے، نہ ہووے تاں کے۔ توں آپ قدیم ہیں، میݙے جئے دمساز نہ سہی کم چل سڳدے۔ محمود تیݙے درباریاں وچ ایاز نہ سہی کم چل سڳدے۔ خوشیاں دے جشن اچ درداں دی آواز نہ سہی کم چل سڳدے۔ تیݙی محفل وچ پروانے ٻہوں، ہک راز نہ سہی۔